اہدی قصہ، پگل و کائیگر۔ یک گورمے است ات کہ پگلا پر ات۔ گورم ءِ لمب ءِ زمین نرم و شرد ات۔ باریں چہ کجا یک کائیگرے آپ ءِ ورگا اتک۔ انچو یک پگلی چکے آئیا لگت دات و پگل ءِ چک نرم و شردیں ہاکانی تہا بک ات۔ پگل ءِ آدگہ چک تچانیا وتی مات ءِ کرا شتاں۔ پگلانی ماتا آ جست کتنت کہ شمئے کستریں برات کجیں؟ گڑا آیاں پسہ دات کہ ما گورم ءِ لمبا بوتگیں، اناگہا یک بلاہیں جنے آپ ءِ ورگا اتکگ، آئیا مئے کستریں برات لگت داتگ و ہاکانی تہا گار کتگ۔ گڑا پگلانی ماتا وتا گوات دات و گوشت، انچو مزن بوتہ؟ آیاں پسہ دات، اناں اماں، انگہ مستر بوتہ۔ پگلانی ماتا انگہ گیشتر وتا گوات دات و پدا جست گپت، باریں انکا؟ چکاں پسہ دات، اماں، انگہ مستر۔ پگلانی ماتا وتا گوات دیاں، گوات دیاں، داں کہ ترک ات۔ اے قصہ ءِ پنت اش انت کہ ہر مرگ بال ءِ وت، اچ وتی زور ءَ گیشیں مکن کہ جند ءِ سرگار بی۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔